اکتوبر نا مکین گنبد خضرا کانفرنس یات تخبو۔ انشاءاللہ اوم اہل سنت نا اتحاد و اتفاق نا اسہ عظیم و علامت اس مروئے، اہل سنت نا وحدت نا اسہ عظیم و اجتماع اس مروئے۔ 3 اکتوبر ءِ خضدار نا سرزمین ءِ مکین گنبد خضرا کانفرنس، اور اینو آن بعد ایلو منزل ننا مکین گنبد خضرا کانفرنس ءِ۔ تینا شہر اٹن، دیہات آتیٹن، گلی کوچہ ٹن دا زیبا انگا کانفرنس نا عظیم انگا دعوت عام کین اور بھرپور انداز اٹن، بھرپور انداز اٹن قافلہ در قافلہ دا زیبا انگا اجتماع ٹن شریک مرین اور دا ثابت کے اہل سنت کہ خضدار نا سرزمین صحابی رسول حضرت سیدنا سنان بن سلمہ رضی اللہ تعالیٰ عنہ نا ءِ اور خضدار نا سرزمین نبی نا غلام آتا ءِ، خضدار نا سرزمین یا رسول اللہ پاروک آتا ءِ، خضدار نا سرزمین اہل سنت نا ءِ۔ اور انشاءاللہ اوٹن تمامی ملک انا علماء و مشائخ آک تشریف اتیرہ، سادات آک، اور زیر صدارت پیر طریقت قبلہ سائیں غلام قادر جان دامت برکاتہم العالیہ نا خصوصی خطاب، سیالکوٹ آن بروکا خطیب اہل سنت، مفکر اسلام حضرت علامہ ڈاکٹر محمد سلیمان مصباحی دامت برکاتہم العالیہ نا، اور سندھی زبان اٹن حضرت علامہ مولانا محمد عالم جت نعیمی صاحب نا براہوئی زبان ٹن انشاءاللہ خصوصی خطاب، محسن اہل سنت، محسن ملت استاد العلماء حضرت علامہ مفتی حبیب احمد نقشبندی صاحب نا، ایلو علماء و مشائخ آتتون اوار حضرت پیر صاحب رحمت پور شریف، ہرا کہ قبلہ سائیں کمبر والا نا، قبلہ سائیں سجن سائیں نا، دلبر سائیں نا، کل انا مرشد نا شہزادہ حضرت پیر عبدالغفار مٹھا سائیں انشاءاللہ تشریف اتیکک۔ ایلو بلوچستان نا۔